Salam alaikum Khaouti, ou salam ala gars les supporters de l'équipe nationale. Voilà, je voulais juste revenir très très rapidement pour vous dire une mauvaise nouvelle. Apparemment, Mourad Meghni ne jouera pas la Coupe du Monde. C'est officiel. C'est un petit peu partout. Je suis en train de voir ça un petit peu partout. Pas que chez le buteur. Je vais vous mettre même le lien de Nesma TV. Donc voilà, donc quelque chose de désolant. C'est vrai que c'est une très très mauvaise nouvelle qui est tombée. Par rapport à la qualité du joueur, hein, bien sûr, je vais y revenir, Inch'Allah, quand on aura un petit peu plus d'informations par rapport à Meghni. Là, c'était juste pour vous annoncer la nouvelle. C'est vrai que par rapport à la qualité du joueur, c'est une grosse perte pour l'Algérie. Maintenant, si cette, si le fait qu'il ne joue pas la Coupe du Monde va lui permettre de se rétablir de la meilleure des manières et qu'on va le retrouver, Inch'Allah, dans les meilleures conditions pour l'équipe nationale, c'est encore mieux. Bien sûr, quand on se met à la place du joueur, franchement, Meskin, il a dû batailler, Jabha fait flopita las bétard, Jab des mois où elle te mec, l'éducation, l'ochar, pour jouer cette Coupe du Monde, et à la fin, voilà, à la fin, Meskin, apparemment, c'est mort, voilà. Donc voilà, j'ai rien préparé, Khaouti, donc c'était juste pour vous annoncer ça. Je vais vous mettre le lien. Voilà, Khaouti, gardons espoir, il faut garder espoir. On va compter sur les joueurs qui restent, même si on perd le meilleur joueur balle au pied qu'on a. Voilà. Voilà. Mais le Mohamed, prends rétablissement, Khoya Mourad. Barakallahu fik, yatik saha. Et tous les supporters de l'équipe nationale sont avec toi. Barak ben saouksh. Wallah, tibqa fi qalbna pendant cette Coupe du Monde. اه يا خوتي جو مي لو ليان سلام عليكم. فرالي هذا على خاطر توا باش نتصلوا برضا عباس من الخبر الرياضي مباشره من سويسرا وين يرافق المنتخب الجزائري من كرانس مونتانا. سي رضا. نعم السلام عليكم. مرحبا بك، مرحبا بك على نسمة ومرحبا بك في ناس سبور. بارك الله فيك، السلام عليكم. اذا انت موجود. تحيه من كل تحيه مني الى كل متتبعي قناه نسمة تي في وبالاخص في الطلاط اللي راهم حاضرين ان شاء الله. انت موجود بمقر المنتخب الجزائري في كرانس مورتانا، اش فما جديد في الساعات الاخيره؟ والله حاليا راني متواجد امام مدخل الفندق الكبير للجولف وبالاس مقر اقامه المنتخب الجزائري. اليوم المدرب الوطني منح يوم راحه للاعبين بعد المجهودات الكبيره اللي بذلوها طيله اسبوع كامل من التدريبات. الخبر المميز اليوم اللي بالك نسمة تي في تنفرد به هو ان مراد مكني لاعب لاتسيو روما الايطالي بنسبه كبيره جدا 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 حتى لا نقول 98% سوف لن يشارك في المونديال الافريقي بجنوب افريقيا. ساعه سمعنا به في الايام الاخيره انه رجع لعب الكره ومس الكره نجم نقولوا بلغتنا. البارح امس لعب مباراه تطبيقيه في ملعب توربيون بسيون وين خاض المنتخب الوطني الحصة التدريبية، لكن اليوم كان اجتماع هام بين الدكتور حكيم شلبي اللي يعمل في اسبيطار القطري مع بحضور رئيس الاتحادية الجزائرية لكرة القدم محمد الروراوة وكذا المدرب الوطني والمعني بالأمر أي مراد مجني. وقد تقرر بنسبة كبيرة حتى لا نقول 100% أن المهاجم مراد مجني سوف يتعذر عليه المشاركه في المونديال بنسبه كبيره. وشكون ينجم يعوضه في القائمه؟ ما كانش يعوضه، عنده قائمه تاع 25 لاعب. الان كي تنح هو القائمه النهائيه هي 23 لاعب. الان بقى منصب واحد هو منصب حارس المرمى. واضح. بديع. لكن نعرف انه ربح سعدين وقت اللي بعد الندوه الصحفيه قال الاكثر يمشي ناحيه مدافع وحارس مرمى، يعني هذايا في على مستوى الخط الهجومي تقريبا مراد مجني، يعني ممكن الاستنجد بلازر حاج عيسى لاعب في قستيف. لا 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 لا، القائمه هي القائمه راهي مضبوطه، هناك 23 لاعب اللي راح يسافروا الى جنوب افريقيا. هنا في كروس مونتانا متواجدين 25 لاعب. لكن الفيفا تعطيك الحق في بري سيليكسيون ب 30 لاعب، يعني 30 لاعب هذوك تنجم تخرج منهم 23 لاعب كما تحب انت، يعني مش 25 كهو، باش نوضحوا للراي العام وانه الفيفا اعطت مهله اوليه باش تعطي قائمه ب 30 لاعب، ومن بعد نهار 1 جوان لازمك تعطي ليست ب 23 من 30 اللي اخترتهم في البري سيليكسيون. بارك الله فيك، المدرب الوطني دار قائمه ب 25 لاعب وخلى خمس لاعبين في القائمه الاحترافيه اللي فيهم متلف وحاجه ولمو شيه وحاجه عيسى. لكن المدرب الوطني في هذا التربص صرح
ان القائمه النهائيه ستضبط يوم 28 ماي اي بعد مباراه ايرلندا. عندما سالناه قلنا له هل بامكانك الاستنتاج بلاعب الاستنتاج بلاعبين من القائمه الاحتياطيه؟ قال لا انا راح نستنتج باللاعبين اللي راهم متواجدين هنا الان. بعد تعذر مشاركه مكاني في المونديال يبقى منصب واحد وهو حارس المرمى. واذا في حراس المرمى فما شكون اللي بريسونتي باش يخرج من القائمه؟ والله شوف منذ تم تتبع لهذه المباريات الحصص التدريبيه كل حارس راه يظهر بامكانيات كبيره، لكن كان حارس واحد اللي خرج كما نقولوا احنا من لو سي شاوشي اللي راه يقدم فيه امكانيات كبيره، شان وشان تاليك مبولحي، وتبقى البطاقه الثالثه قواوي وسماموش، وربما تكون تسمى الكلمه الاخيره لقواوي بحكم